اسلام علیکم دوستو، امید ہے سارے ٹھیک ہو سو۔ اسی آئے ہوئے ہیں مشہد امام رضا بادشاہ دے شہر چاں، گئے سا زیارت کر کے آئے ہیں، تو ہوں بازار امام رضا بچ آئے ہوئے ہیں۔ اس کا تھوڑا جہا تسانوں میں آخیا ویو کرائیے جی بازار امام رضا دیا۔ باقی اتنے نگینا انگوٹیاں یا جو بھی جس قسم کا بھی اس کا بھی تسانوں ویو کرانے ہیں جی۔ اے جناب چیک کر سکتے ہو نگاں دی کوالٹی، اے فیروزہ ہے نیشہ پوری فیروزہ پتھر ہونے۔ اے فیروزہ دی لکھائی ہوئی ہوئی ہے، باقی ہر طرح دی چیز جس قسم دی چیز چاہیے ہوئے اتھے مل سکتی ہے جی۔ باقی ہے چھوٹا بچہ ہے ایرانی ہے، اور نه بکیم سه از اونه نه ول کنیزم حالا ما شیرینی ماشینی بیزنم بگیم بیان یک خو بعد لیمو شکرم به خودتا بگیریم بیره خدا شد دیگه چی خود تکم که ساعت 11 تو خانه یک ماشین خریدی کنه چی میدونی؟ چی کلاسی میدونی؟ تو قرآن نازی چون ما نهار نیاریم یه نهار بیاریم چی؟ دیگه همه این رو بدهانیم باشیم، خیلی میگه امید باشیم.